بلے پہ نبی برکتاں ویدہ گوشدار کہ نبی صحبت وتی وقت ہر مردم آرا ولی اللہ جوڑ کرتا۔ یک پت واقعہ مسئلہ بیان کرتا، دوارہ گوشینی مروچی۔ آ جزگی حضرت عمری نوکرانی، حضرت عمری گسے خدمتگاریں زالبولیں مولد انت آئی۔ روزانہ یک روچا دو واجہ سلام کت۔ اے بازی دیر کو۔ خدا بزانت 3 روچ کو، 4 روچ کو۔ آت پہ زیارت واجہ نبی گو، نام ات زاہدہ۔ بی بی تہ دیر کرتا، گوشتے صاحب موتی دیری ہے، معافی ہے لوٹی، بلے منا انچیں جوانیں گپے گونے، بس تہ منا معاف کنے۔ منا انچیں جوانیں حوالے گونے واجہ۔ مائی صاحب وتی حوالہ دے۔ صاحب من شدم پہ وتی وازدارا دار چینی۔ حضرت عمر مولد خدمتگار انت۔ دارون چت دارانون بست مدا۔ چٹا بستہ کنو یورن کرتا سنگے سرا مدا کہ زوری نش۔ من سر کو شبرز سواری آت۔ زبردست سواری ات۔ مزنیں دگہ گونے فوجی گونے پانا دے۔ آدمی دیما اوشتات۔ یعنی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت عاجزگی خدمتگار شانے سیل کنو نا۔ یہ مش نبی صحبت برکت۔ مائی زاہدہ تو شتے گسا، واجہ نبی رمنی سلام ہم دے۔ ہم اسوار گوش۔ اے واجہ تہ کئے؟ گوشتے من جنت مستر داروغہ۔ رضوان منی نام، جنت مزن افسر من۔ واجہ نبی علیہ شمنی نے سلام کنے، بگو صاحب تئی امت مچ جنت ہے۔ ہاں، سبحان اللہ۔ خیرات بے امتی پرے نبیا۔ شیشی صلات بد برے، شیشی میلاد بد برے۔ نبی اتنا ششتہ و صاف کرتا۔ بلے تو تی دلا گو نبی صاف کن گڑا مزہ گی۔ گوشے کہ تی امتیان اللہ پاک جنتا سے تقسیم ہے تا، سے رنگ ہے تا، پر تی امتا جنت برگ فیصلہ بوتا۔ امت مراد چے؟ مومن۔ مومن ہے۔ یک گروہ تی امت صاحب ہما بی کہ بے حسابان۔ آوان سوج چنہ بیک شما چون۔ یک حصہ تی امت ہما ونت کہ آوان سوج بی مگر سرسری سوج بی۔ حساب یسیرا۔ سرسری سوج بی تش برے۔ یک حصہ آوان تا ہمائیں کہ تا سفارش کنے روان جنت۔ تی شفاعت تا۔ اے رنگ بگوشے صاحب تی امت مومن مچ جنتی ہے۔ بس من پمے خاطر آتتون، اے کلو اترا بدین، بارے سارے کر۔ گوشی، یا رسول اللہ، آ کہ شت، من گندگان برزا روگائے۔ من نشت ہمے سنگے کرا وتی داران ٹہینی کہ بزوری نش، وس کنی دار گو من زرت نہ بین گرانا۔ شمودا اوشتا توارے کو، گوشتے نہ زورے۔ نہ زورے۔ صبر کنے۔ توارے کو ہمے سنگارا۔ گوشتے او سنگ اشی داراں بر۔ واجہ ہما توار کنوکے توارا اے سنگارا تبگو پادگ داست، ایشرا ساہے دا، ایشرا بدنے دا، ایشی داران ہم نیزو گر کران، گر کران، سیدھا حضرت عمر دروازگا آورتنتی۔ دوارا کہ شمیدا پدی شت۔ واجہ گر راستا کہ سیل کنے واجہ کو بروں۔ ہما سنگے گر تننگے آستاں، یا رسول اللہ، بروں سیلش کن۔ واجہ آس گوشت، سبحان اللہ۔ شکر ہما پاکیں رب ء کہ منی امت ء تہا انچیں آزگ پیدا کرتا کہ اے ہم بی بی مریم انت۔ ہما شان کہ برے سرے امت ء تہا بی بی مریم انت۔ جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام ء ماس ء پہ نبی صدقہ منی واجہ نبی ء گو، اے امت ء تہا ہم انچیں آزگ اللہ پیدا کرتا کہ ہمائی وڑے صاحب کرامات۔ نبی ء شمارا سور جوڑ کرتا، او مسکینان۔ خیرات بہ پرے نبی ء، ہر کسے گوں نیت ء صافیں ء اے نبی غلامی ء بکن، آ سورے۔